سوسن برهات بناوی راستی سوسن محمد پیشنگایەکی نیەن پاراستنا ژنێ دیەکێکی لە ساڵا 1976 de li bajarê Efrînê jî dayîk bû û di kanûna sala 1996 de li bajarê Helebê tevlî tevgera Rêzgariya Kurdistanê bû. Lê Çiyayên Azadiyê ji îdeolojiya Rêber Abdullah Öcalan girt û tekoşîna xwe li ser asasê wê pêşxist. Rê li ber vê tekoşînê û ramanên xwe vekir û berê xwe da gelê Rojava. Lê Rojavayê Kurdistanê pêşengayekî niyên parastina jin Sewsen Berhat bi ruhê xwe yê coş, şêwaz û xwebawerî li ber xwe da. Her şervanên jin li derdora xwe kom kir û li ser asasê azadiya Rêber Abo perwerde kir. Parastina gel û rawestandina li hember dijmin û rêgirtina li pêş her kesên ku dixwaze zirarê bide gelê xwe kir. Li Helebê Sewsen di sala 2016 de hemleya rêzgarkirina taxa Eşrefiyê birêvebir. Li Helebê Sewsen di sala 2016 de hemleya rêzgarkirina taxa Eşrefiyê birêvebir. Piştî bi salan ji kontrola çeteyên dewleta Tirk adagir kir bi organîzekirina bi dehan şervanên jin û mêr û di dawiya sala 2016 de hemleya Til-Şaer li herêmên Şehbayê li dijî Daişên de birêbir û di her du hemleyan de jî bi serket. Ne tenê ev e, lê wê di şerrên li gelek bajarên Rojava, Bakur û Rojhilatê Sûriyê de di nav de navçeya Şehbayê, Serêkaniyê, Til-Temirê, Til-Ebêd pêşengî kir û Eniya û navçeya Kûbanê. Endama Meclisa Leşgerî ya Yekîniyên Parastina Jin YPG û Meclisa Leşgerî ya Hêzên Sûriya Demokratîk Sewsen Berhat di 19 Tebaxê de ji aliya artêşa Tirk adagir kir ve bi balafireke bê mirov agonavenda têkiliyên Meclisa Leşgerî ya Til-Temirê kiribû hedef, şehîd bû. Tevî sê kesên din bi nav Egîd Lakî, Rûbar Hesekê, Seyfullah Ehmed û ji bilî birîndarkirina sê kesên din. Li kantona Hesekê bi hezaran kes ji hemû gelên xwe cenazeyên rêveber û şervanên yekîniyên parastina gel, jin û Hêzên Sûriya Demokratîk yên ku di êrîşa dewleta Tirk a li ser Til-Temirê de şehîd bibûn, oxir kirin û cenazeyên wan li goristanan hatin veşartin. Ji bajarên herêma Cizîrê cenazeya têkoşer Sewsen Berhat birin kantona Şehbayê. Ji Hesekê heta Dêre Zorê ji Reqqa heta Minbicê cenazeya Sewsen wergirtin û di nava silav û rêzgirtinê de nîşaniyên serkeftinê û dirûşmeyên goşehîdan ditewînin wergirtin. Sewsen Berhat piştî têkoşîna bi salan a li Rojava û pêşengiya bi hezaran têkoşeran û bi ked û fedekariya xwe gihişta asta şehadetê û tevlî kerwanên xwe bû stêrkeke û ezmanên Kurdistanê ronî dike. شخامجي وك خوا شهيد خوا شهيدكي خوا خوشكا شهيد حميدم شهيد دسبيكي شورشا لروجافاي كردستان دسبيكير نافي معدلا مستوي شخوم كارم بيجن دسبيكي وك حركة جن يعني دماغ لفيدري دروجافاي كردستان دي شورشامه دست بيكر لفيدري وكي جن حركاكي جن يعني برخورد وهجاهات افاكرن لي دوردجي براستي اما اف جنيجي ايرو هاتن افكرا كار وخباتي جن وخدي دركتنا لاخا خو لولاتي خو ل گلی خو درکوی امکانم بیجنه فکرای جی ایرو دماغ د 2011 شورشاوی در دست بکر دورده حواله ما حواله خودی کد و خودی تعب او داکتن وی دریش و حواله ما سری چیابون حواله گریلا داکتن فکرای بگل ودان ناس کرن
اللي جلجي دورده فكرية راستيك دوي حركة دي وك حركة جن شخوية بجي وبناوية بجي دست بيكر لي بناوية بجي دست بيكر وك جن خوبي گرتنجي وهريكين ناوا كولانا ده و جبو پاراستنا آخا خواه پاراستنا گلی خواه شوفداری ریا شهیدی خواه وک جنجی بپرانی تبلی بونه جبرگ راستیه کی دوی حرکا جن ده داخویا کرن راستیه کی هم بین چاوا جن راستیه کی لخودی درکتن لآخا خواه لولات خواه لچاندا خواه لآخا خواه خودی درکتن لویه که خودی درکتن پر تبلی بونه و پر گلاج خوبه گرتن جبر ویه که یعنی هم بیجن جحمون تواجی وک جن راستیاوی دیتن جن پرانی تبلی بونه اف تبلی بونه وان جناجی حیا روژا ایروژی یعنی هنجی امکارم بیجن بردوامه و کارکی پر گاوه مزن هاتن آویتن جبر دست پیکا ویده راستیه کیوی هبو او کیوی هبو جنا پر خاله گرد یعنی حیا دایکا جی پر کفاوان جی سلاح هات گرا سلاح جراکن و بری بشردن جبو پاراستنا آخا خو ولات خو و گلی خو بکن و چاند خو بکن جبر گم کارم بیجن دجمنه کی هوانه ی دجمنه کی دورد اللي اوجي تشاوا دجمن جي روجني دغري هدف جبوك جن جبي ويكي وغير اللي جنجي باراده كي خور تبلي بويه خدي للشهيد خو دركتن خدي لاخ خو دركتن وخدي لچاند خو دركتن ايرو جنجي جني دجمن هجر جني دغري هدف دبيجن ايرو وكم كارم بيجن يعني جن ناموسه که جن دخوازم به جن یکیم بکن لیف جن نای جن کار جن ناموسه می هری مزن آخامی او شرف و ناموسه می هری مزن آخامی ولاتی می او دست مدب او ناموسه و شرف می هری مزن ام بی تشتی شخار پر که ماسین کم نابینن اما وقت جنه کب خاصجی یعنی کار جی خطیت بگیره و کار خوبه و برخدانی خوبه شخار گوتنا که هوال مظلوم گو بر خدان جیانه ایرو جم جویرو جد ام وی گوتنا بر خدان جیان جیم هنه دورده ام کاریم بیجن جبو که دن چون شخاف سالک نقد یای هینا چون عمل تلتمر جی چیبو ام چون وی داره ام چون شخاف هم شر پرگرام بو لورد لسر زرگان لسر تلتمر لسر شخوا مكوناجي دوي داري دهبو شار لوي داري غور بوجي خورت بو لي دور دجي امكان بيجن ام چون وك مشكي مل دار خشي ومسيراك ام بيرابون جي يعني جبو قال خوي باجاري تلتمر وقال زرقان ام چون مشكي غرسري مل وي داري لدار خست يعني دجمن يرو هر تشتي خراب هي دخويناوي داي ام چه بیجنجی لام کارم بیجنج برگ هر تشتیوی لبر چعوایی هر تشتیوی قیایی یعنی وکی گورا گاندن و علام خورد بویه هر تشتیوی درد کهوه دجمنه کی خاین خوین مجه قتل عامه دکه یعنی تبی چه دستوی تی دکه الی دورد تقینک پیک آنی جبرگ ناسکر او آجانی وانجی دنام مدهنه او آجانی وان تکمیل دنوان جویه ملیده حواله مجورد شخالوی داره دجوینه دو امکارم بیجن دورد 4 حوال هاتن شهید خستن 3 حواله خورد بو یک جوان حوال سوسن بو حوال سوسن حوال سوسن بیرهات شخوال سوسن بیرهات او جیدنا وان حوالا دبو شخاو بأصل خواجة عفرينية جي أو الباجارات التمر ده شخاو وك يالت قوميتان لوي داري كارو خبا دكر وك جن يبجابو لهوال لوي داريد أو جي شهيد كات هوالكي پر خورتبو هوالكي بهيزبو هوالكي ام كارم بيجن نزيق بونا همو قلي جواكي پر چه بو په هات بو گریدان جبرگی باش بونا و بو اراده کی وی خورت بو
او فلسفه ريبر ابو دسري ويدي پر خورت ببو ليلوي غوري وي حواليجي حوال پر گريدانا وان به حوال سوسن رجي هابو جبرگي كار و خباتكي پر خورد دام شاندن الوان جي شخار گرتن هدف جبرگي او كار و خباتي وي پر خورت بو الانها ام كارم بيجي جي يعني بحزاران بمليونان حوال سوسن جي هنه حوال سوسن شهيد جي خستن و سي حوالي دني جي پير شهيد خستن شخا او جنازه ويجي دي وي وقته دي دمي وي وقته دي جي يعني هاجر دجمن دي بيجي هاجي كي دي بيجي امي جنازه وانجي العرضه بين اللي جنازه دوي وقته دي جي هيشت مالباتي دي جي مالباتي بخو مراسمي وي ملوي دريجي تشكر والشهباجي مراسمي الوي دريجي هات لدار خستن وام دبين برا سري مالباتا هوال شهيد سوسنجي صاغبه وسري حمو مالباتي مي شهيد اجي صاغبه لامجي امي شورداري الريا شهيدي خوبن امي لبي فكر وفلسفه ريبر ابو بن واف خستكاج الشهيد ما ايرو جبوي شهيد هاتن شهيد خستن جبو اف اراده جن خرط بوي واف اراده حمو قلا خرط بوي حمو كسب اخا خو غريداي به ولاتي خو غريداي به بچاندا خو غريداي به لامي بسر كيفن وام دبي مشوب داري ريا شهيدي خو بن حياه دلو بخوين دي جاني مذهبي وام مشوب داري ريا فكر وفلسفه ريبر ابو بن وشهيد تجاري نايج بير كيرن هر دلي مد صاغن تجاري نامرن شهيد نامرن شهيد نامرن شهيد نامرن